صدقوني هذه أسهل وأطيب كبة مقلية وبمواد كلش بسيطة وطريقة ولا أسهل. كملوا ال reel للنهاية. أول شي نبدي مواد العجينة يلي هي كاستين جريش مع كاسة وحدة برغل ناعم مال كبة وشوية ملح، ننقعهم بماي، يكون تنقع كل المواد، نتركها نص ساعة ننقعهم بالماي. والحشوة أكيد لحم وبصل مع شوية فلفل وملح وبهارات. وبعد ما تنقع العجينة أعجنها بيدي أو بأي جهاز عندكم للعجن. هسه نبدي نشتغل بالكباب. أول شيء نفج العجينة، تكون كلش رقيقة، دققوا عليها ايش قد تخيل، حتى تطلع عندكم كل الكباب نفس الحجم وشكله حلو. أي قبادسة عندكم يكون حجمه وسط ويطلع عندكم كل الكباب نفس الحجم وشكله مرتب. أبدي أحشيهم، والعجينة تكون طبقتين، الطبقة الأولى أخلي بيها اللحم والطبقة الثانية أسد بيها، وأهم شيء أتأكد من الحواف مزودة كلش مليح. وكملنا كل الكمية. إذا تحبون تسلقوها كلش عادي أو تقلوها، قلية كلش سهل وتستوي ويطلع طعمها كلش طيب. وبس، بالعافية.